баъзан насиҳатҳои ман мекунам, баъзе падару модарон намекунанд ба духтарони худашон. хулас шумо тамом духтароро фаҳмонед, оное ки ҳиҷоб ба сар мекунанд, баъзан вай мекунанд, пеш аз ҳама ин бесаводӣ бемаърифатӣ аст. саводи кофӣ надоранд онҳо, ӯ ҳам гумроҳ гаштагон. дар ҷомеаи мо қиморбоз ҷой дорад, шаробхӯр ҷой дорад, зинокор ҷой дорад, дӯст ҷой дорад, ғосиби замину милкатҳо ҷой дорад, дурӯғгӯй ҷой дорад, ҷосус ҷой дорад, ғуломи амрикову русу дунёи истеъмору куфр ҷой дорад. ки ҷой надорад? ки ҷой надорад? агар ҳаққа гуфтӣ, агар ҳаққа баён кардӣ, агар мардума дар рӯшании қуръон қарор дорӣ, ҷой надорӣ. ҷои ту бояд зиндон бошад. ё аз ватан фарорӣ шуд ва ё бояд дар зиндон зиндагӣ бикунӣ, ё муҳри сукута дар лаб. ҷои ту бояд зиндон бошад. ё аз ватан фарорӣ шуд ва ё бояд дар зиндон зиндагӣ бикунӣ. یک گپ میزنم انشاءالله ملت به مثل سابق خو برده نیست، ملت به مثل سابق دنبال روام نیست، ملت به مثل سابق اینقدر غافل هم نیست. الحمدلله ما در مجتمع خود جوانان بیدار داریم، ملت بیدار داریم. این جنگا و این فرازنشی به انقلابا ما را بسیار آموخته. ما امروز گل نمیخوریم. الحمدلله اینقدر توجه و اقبال مردم ما طرف دین، طرف کتاب الله و سنت رسول الله صلی الله علیه و سلم شده که هیچ حد نداره. از امو خاطر دشمن سخت وار خطاست که ما چی اهداف داریم، ولی ملت با کدام طرف روان است. با مولا صاحب محترم با کلمات احساساتی مذهبی خود یک چهار تا جوان شاید تحریک بکنی، خب لیکن او کسی که درایت و بصیرت داره به فتوای ناحق و بی بنیادی تو به الله قسم اگر فریب بخوره، این گپ باعث میشه که اون جوان تحقیق بکنه. در روزی که مرا مولا صاحب فتوا داد و در این دفتر رفتم، در این دفتر چی بود؟ انجیل موجود بود یا تورات؟ چی موجود بود؟ او جوان تو را به الله قسم در روز قیامت رفتنیستی. و ریش سفید و دکاندار امو ملایی که فتوا را میده، تو را به الله قسم در او دفتر که رفتی چی را یافتی؟ قرآن، درس تفسیر و حدیث صحیح پیغمبر صلی الله علیه و سلم. و تو سری چی حمله کرده ای؟ خودت یک دفعه متوجه شو که سری کجا حمله کرده ای. ای کاش که تو ملا و تو حاجی و تو صوفی و تو دکاندار و تو سردمدار و تو مجاهد که خود مجاهد میگی و لاف میزنی که ما از مذهب امام ابو حنیفه رحمه الله دفاع میکنم. کاش که تو از مذهب امام ابو حنیفه رحمه الله دفاع بکنی. کاش که تو بشناسی مذهب امام ابو حنیفه رحمه الله را. کاش که تو حمله میکردی به یک فاحشه خانه. دم منطقی که تو این فتوا را میدی جناب، بچه را کالای زن پوشانده میشه و رقصانده میشه. شو تا صبح ساز است. لواطت به سطح جهان نشر شد که مرکز لواطت در افغانستان است. و جناب مولوی که فتوا داده ای، تو را به الله قسم ده همسایگی دمی کار نمیشه. کدام شبکه‌ای که خیلی فحاشی را عیاشی را نشر میکرد رفتی و یورش برده ای؟ در کدام مجلس قمار یورش برده ای؟ در کدام تویی که اونجا خیلی به حیایی شده بود توی مردم تحریک میکردی و میبردی که هجوم میبردن؟ امروز برات میگفتیم که آفرین شاباس. تو در جایی که قرآن و حدیث در درس داده میشد او را یورش برده ای. کی را لط کرده ای؟ عالم قرآن و حدیث لط کرده ای، طالب قرآن و حدیث لط کرده ای. و عجیب است بی غیرت تو غنیمت میبری از یک اتاق، نمیشه غنیمت میمانی؟
تو مفهوم غنیمت فهمیدی؟ راستی تا بگو تو را به الله قسم و علم که توی فتوا را داده ای. بشنو غنیمت مفهومش میفهمی؟ و بیچارگک در کدام داری حرب هستی که ملکت کافر آوردی احراز کرده ای در دار اسلام که نامش غنیمت بگذاری؟ تو تالی را مفهوم غنیمت هم نفهمیده ای. چرا؟ تا کی گل میخوری ها مولایی؟ تا کی گل میخوری در پارلمان نشسته؟ تا کی اما؟ ملت کدام طرف میره؟ راستی تا بگو. ملت اموتر خو برده است؟ ملت خو برده نیست. امروز جوان ما در تلاش عزیز که حقیقت دین چیست؟ دین چی را میگه؟ ما که به کدام دین معتقد هستیم؟ این دین چی مفهومی داره؟ چی مقاصد داره؟